أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 14 مشق تشدید مع سکون یعنی جزم. میم را زبر مر، را واو پیش رو، مر رو، وقف مروا. را با زبر رب، با یا زیر بی، ربی، وقف ربی. میم دال پیش مد، دال تا زبر دت، مدت، وقف مدت. حقاب پیش حق، قاف تا زبر قط، حقت، وقف حقت. خفا زبر خف، فاتا زبر فت، خفت، وقف خفت. تبا زبر تب، باتا زبر بت، تبت، وقف تبت. تا زبر تا، خالام زبر خل، لام تا زبر لت، تخلت، وقف تخلت. قاف دال زبر قد، دال ميم زبر دم، قدم، تا پیشتو، قدمت، وقف قدمت. واو صاد زبر وص، صاد با پیش صب، والصب، حازير حي، والصبح، وقف والصبح. واو شين زبر وش، شين ميم زبر شم، والشم، سين زير سي، والشمس، وقف والشمس. واو شين زبر وش، شين فا زبر شف، والشف. عين زرعي، والشفع، وقف والشفع. بصاد زير بس، صاد با زبر صب، بالصب. را زيري، بالصبر، وقف بالصبر. مروا، وقف مروا. ربي، وقف ربي. مدت، وقف مدت. حقت، وقف حقت. خفت، وقف خفت. تبت، وقف تبت. تخلت، وقف تخلت. قدمت، وقف قدمت. والصبح، وقف والصبح. والشمس، وقف والشمس. والشفع، وقف والشفع. بالصبر، وقف بالصبر.